التماس دعا۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا، قائدا وناصرا، دليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. صل على محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ صلوات بآواز بلند پڑھو۔ بسم اللہ۔ 10 محرم آلے ݙینہہ ترائے لاشاں امام حسین بڑیاں اوکھیاں چائین۔ فجر دے ٹائم شہزادہ علی اکبر کوں اوکھا چائس۔ ڈھیر مداح خوان ٻیٹھن مولا دے، سارے توں جونیئر ذاکر وی تشریف فرما ہن تے سینئر ذاکرین وی ٻیٹھن۔ ترائے یا چار روایتاں سݨو، انہاں کوں ڈھال بݨا کے ہک نوحہ پڑھداں۔ میں آکھیا فجر دے ٹائم شہزادہ علی اکبر کوں اوکھا چائس، اس دے بعد جرنیل عباس کوں اوکھا چائس، تے تریجھی لاش بھانویں جو چھوٹی ہئی مگر امام حسین کوں چیندے دیر ڈھیر ساری لڳ ڳئی ہے۔ مرشد بابا، بسم اللہ۔ سمجھ ڳئے ہو نا جو شہزادہ علی اصغر کوں وی اوکھا چائس۔ اور وت محرم قریب ہے، اعلان ہوندے پئن ذاکرین دے، جتھاں جتھاں مولا دے مداح خواناں دیاں نوکریاں لڳیاں، مداح خوان خیر عافیت نال پہنچن، جتھاں جتھاں پھڑی وچھدی پئی ہے، مالک خیر عافیت نال گزارے۔ محرم قریب ہے، محرم دے وچ تساں ݙیکھسو کہ کربلا دے متعلقہ جتنے شہید ہن، کامران بھائی، اکثر شہیداں دے محرم دے وچ جنازے برآمد ہوسن۔ ہک مثال ݙیناں جو ٻچے سمجھ ونڄن۔ جناب مسلم دا جنازہ برآمد ہوسی، جوڑی دے جنازے۔ اگر شہادت پڑھی ڳئی تاں میری عالیہ سائݨ دے پتراں دے جنازے آسن۔ شہزادہ علی اکبر دا جنازہ۔ لیکن کربلا دے کجھ ایسے شہید ہی ہن جنہاں دے محرم وچ جنازے کوئی نہ آسن، بلکہ آخری ݙینہاں دے وچ تساں اساں انہاں دیاں شبیہاں برآمد کریسوں۔ جے اجازت ݙیو تاں انہاں دے وچوں میں ݙو شہیداں دا تذکرہ کراں۔ او کربلا دے کیڑھے شہید ہن جنہاں دے محرم وچ جنازے نہ آئے، شبیہاں آئیاں؟ پیر بابا، انہاں دے وچوں ہک جوان دا تساں تے اساں علم برآمد کریندے ہیں۔ بسم اللہ، بسم اللہ، میں ولا چا پڑھدا سائیں۔ ہک جوان دا علم، ݙوجھے دا ذوالجناح برآمد ہوسی۔ جے سید اجازت ݙیو تاں میں وضاحت ہی کر ݙیواں، ایندی وجہ کیا ہے۔ علماء لکھدن، اس دی وجہ اے ہے کہ جیندا علم برآمد ہوندا ہے، اوندی لاش میدان دے وچوں چاوݨ دے قابل کوئی نہ ہئی۔ ایویں نا سائیں، اوندی لاش چاوݨ دے قابل کوئی نہ ہئی۔ تے جیندا ذوالجناح برآمد ہوندے، دیگر ویلے اوندی لاش چاوݨ والا ہئی کوئی نہ۔ مرشد بابا، کون چاوے ہا لاشاں تے کون کرے ہا دفن؟ لاشاں دے وارث تاں ہمیشہ قریبی رشتہ دار بݨدن۔ جے لاشاں دے وارث قریبی رشتہ دار بݨدن تاں 10 محرم غریب حسین کوں کون دفن کرے؟ میں بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ میݙا بھائی آہدے، دھی کوشش تاں بڑی کیتی ہے جو بابے کوں چاواں، مگر وس نہیں لڳا۔ سیدزادہ، میں اے ڳالھ پیا کریندا ہامی کہ لاش دا کون وارث بݨے ہا؟ جو لاشاں دے وارث تاں قریبی رشتہ دار بݨدن۔ تے امام حسین بادشاہ دی ماں دا نہ کوئی بھرا ہئی تے نہ کوئی بھیݨ ہئی۔ وارث بݨا کوئی نہیں۔ انہاں جواناں دیاں لاشاں دھپ تے پئیاں رہیاں، جنہاں کوں وسدے ویلے ماواں کنڈے ہی نہ ہن لڳݨ ݙیندیاں۔ سݨدے رہندے ہو کہ جݙاں خیمہ دے در تے آ کے میݙے مولا آکھے کہ اماں دیاں ڄائیاں، میݙا چھیکڑی سلام۔ تے بی بی آکھے، حسین، سلام ہی آخری توں خیمہ دے ٻاہروں کھڑ کے کریسیں۔ حسین اندر لنگھ آ، بھیݨیں تے بھراواں دے کوئی پردے تاں نہیں ہوندے۔ تے جواب وچ امام فرمایا، عالیہ، میکوں زخم ڈھیر ہن، میں روکی واسطے ڳیاں، جے میں اندر آنداں زخم ݙیکھ کے کوئی پردہ دار مر نہ ونڄے۔ تے جواب وچ بی بی آکھے، حسین، توں خیمے آ، ساݙا وعدہ ہے، اساں صبر کریسوں۔ تے جݙاں زخمی امام اندر آئے نا تے بھیݨ بھرا دے زخم ݙٹھے، تے بی بی آکھے، حسین، عباس دے بعد توں اتنا زخمی ہیں؟ میݙے بادشاہ فرمائے، عالیہ، میکوں جتنے زخم ہن، ایں ٹائم میکوں اپݨے زخماں دی کوئی فکر نہیں، میں تاں تیکوں پرچاوݨ آیا ہم۔ بی بی آہدی، اتنا زخمی ہو کے بھیݨ کوں پرچاوݨ آیا ہیں؟ سید آہدے، تیکوں پرچاوݨ آیاں جو کربلا دے میدان اچ اے خیمے جیڑھیاں باقی ماواں ٻیٹھیاں نا، انہاں دا ہک ہک پتر کٹھے تیݙی جوڑی لہہ ڳئی ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ امام فرمائے، تیݙے ݙو پتر، بسم اللہ، ول پڑھی نا، تیݙے ݙو پتر زین توں لہہ ڳئے۔ میݙے مولا فرمائے، ہک دی لاش میں چا آیاں۔ تھوڑا جیہا ایندا آواز کھلیسو بھائی جان۔ مائیک دا ایکو نہیں کھلݨی، صرف آواز کھلیسو۔ ہک دی لاش میں چا آیاں، ݙوجھے دی لاش میکوں ملی کوئی نہیں۔ روایت اچ ملدے تے بی بی بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے کہ حسین، میں کوئی تیݙے کول پتراں دیاں لاشاں منگیاں ہن؟ میں کوئی آکھے جو میکوں پتراں دیاں لاشاں ݙے؟ اگر میݙے پتر لہہ ڳئن تاں کتھائیں دفن ہی ہو ویسن۔ حسین اتھائیں کجھ دیر بھیݨ کول ٻہے اور قبر روشن ہووے بابے صابر حسین شاہ دی۔ بابے ہوݨیں پڑھدے ہن منتظر پیر کہ خالق کہیں نبی کوں اتنے حوصلے والا بھرا ہی نہیں ݙتا جتنے حوصلے والی امام حسین کوں بھیݨ ݙتی ہے۔ کیویں پیر بابا، میں مثال ݙیناں، اے کربلا دے وچ بی بی دے بھرا کتنے مارن؟ نو۔ تے سݨدے رہندے ہو کہ گھنٹے گزرن 3۔ یعنی کہ جئیں سئیݨ دے دروازے تے ہر 20 منٹاں دے بعد ہک بھرا دی لاش آندی رہی ہے۔ ایویں نا سئیں، ہر 20 منٹاں دے بعد جیندے دروازے تے ہک بھرا دی لاش، تے وت ہی پردے داراں کوں تسلیاں ݙتیاں۔ اے کوئی عام مستور ہے؟ میں قربان تھی ونڄاں۔ بس امام حسین ہن بابا اتھے خیماں دے وچ، جݙاں ہک ظالم دور توں سݙ مارا کہ حسین تیݙی فوج مک ڳئی ہے، تیݙے جوان مہمان مارے ڳئن، جرنیل تیݙا لہہ ڳیا ہے، جتنا جلدی ہو سڳدا ہے خیمہ توں ٻاہر آ جو تیݙے قتل دے بعد اساں جمعہ پڑھݨا ہے۔ میں نہیں سمجھا سڳا۔ مسلمان کھڑے آہدن کہ بتول دے پتر دے قتل دے بعد اساں جمعہ پڑھݨے، کیونکہ جناب عباس دے زین توں لاہوݨ دے بعد شامیاں دے حوصلے بڑے ودھ ڳئے ہن۔ او کتنے ودھ ڳئے ہن؟ سائیں جعفر الزمان اپݨی کتاب وچ ہک روایت لکھی، میں او پڑھداں توں وزن کریں۔ انہاں لکھیا کہ جݙاں کربلا دے میدان وچ مولا عباس توں زین چھٹی ہے نا، تاں شامیاں ہوا دے وچ خوشی توں تیر چلائن۔ بابا ہک ݙو نہیں، ہزاراں دی تعداد وچ فضا اچ تیر چلن۔ انہاں لکھیا کہ انہاں تیراں دے وچوں ہک تیر کربلا میری عالیہ سئیݨ دے خیمے اچ لڳے۔ جیویں بی بی دے خیمے اچ تیر لڳے، بتول دی دھی تلیاں ٹیک کے اٹھی تے جناب فضہ کوں آکھیا، سماں خیمے دے دروازے تے ونڄ، پتہ کر، لڳدا ایویں ہے میدان اچ عباس لہہ ڳئی ہے۔ اماں ونڄ پتہ کر، لڳدا ایویں غازی لہہ ڳئی ہے۔ بسم اللہ، بسم اللہ، ول پڑھی نا۔ لڳدا ایویں عباس لہہ ڳئی ہے۔ اے تیر دا آوݨ ݙسیندا جو غازی توں زین چھٹ ڳئی ہے، ورنہ عباس دے جیندے کہیں دی جرات ہئی جو کوئی تیر میݙے خیمہ والے پاسے آیا ہووے۔ تیݙا پرسہ سائیں قبول فرماون۔ بس بابا، چھوڑی وینداں، کیونکہ مولا دے مداح خوان ڈھیر ٻیٹھن، ساریاں روایتاں چھوڑ ݙتیاں۔ بس میݙے بادشاہ وداع کر کے ٹردے پئے ہن، تے ٹردے ویلے میݙے امام کوں کوئی ویلا جو یاد آئے۔ علی اکبر دے بابے بابا اپݨی عبا گھدی ہے، اسے عبا دے نالوں روایت اچ ملدا ہے کہ امام حسین کوئی ٹکڑے وکھرے کیتن، یا انج آکھاں کہ پٹیاں بݨائین، تے آپ ٹردے پئے ہن، پردے داراں کوں سامݨے ٻلہایا نے۔ میݙے مولا نے ہر پردہ دار دے سر تے پٹی ٻدھی ہے، چادر دے اتوں پٹی ٻدھی ہے، انج آکھاں کہ مکنا ٻدھا ہے۔ تے عالیہ سئیݨ پچھیا، حسین، تساں تاں ٹرے ویندے ہو، ساݙے سراں تے پٹیاں کیوں پئے ٻدھیندے ہو؟ امام فرمایا، عالیہ، میں ٹرا وینداں، اے پٹیاں میں اس واسطے ٻدھین جے مرد تیز قدم چاوے تاں دستار جھڑݨ دا خدشہ ہوندا ہے، تے جے مستور کوں ٻاہلے قدم چاوݨے پوون تاں اوندی چادر ڈھل ونڄݨ دا خدشہ ہوندا ہے۔ میں ٹرا وینداں، ہݨے تھوڑی دیر بعد انہاں خیماں دے وچ لٹ پئے ویسی، فوجاں خیام وچ آ ویسن۔ میں کوشش پیا کرینداں جو تہاݙیاں چادراں تہاݙے سراں توں ڈھلن نہیں۔ سئیݨ تیݙا پرسہ قبول فرماوے۔ آؤ بھائی، بس بابا، امام حسین میدان دے وچ، اتھاں ہی ہک مرثیہ سݨ گھنو جیویں میں وعدہ کیتا ہے۔ امام حسین بادشاہ میدان دے وچ، تے بادشاہ میدان جو ہن، سݨدے رہندے ہو کہ میدان کربلا دے وچ ست حملے کیتے علی اکبر دے بابے، اٹھویں حملے دی تیاری اچ ہئی۔ جݙاں ہک بی بی سݙ مارا کہ پیو دا جلال ݙکھائے ہنی، ماء تاں تیݙا سجدہ ݙیکھݨ آئی ہے، کر تیمم، پڑھ نماز، جو نبی وی تیݙا سجدہ ݙیکھݨ ٹبہ کربلا تے پہنچ ڳئن۔ بس روایتاں اچ ملدا ہے کہ ماء دی ڳل سݨ کے بھڄدے ہوئے مرتجز توں لہہ ڳئی علی اکبر دا بابا۔ میکوں ہکے ڳل دا جواب ݙیو تے میں ویݨ کراں۔ امام حسین بادشاہ تاں زین توں لہہ ڳئن۔ اے نماز the time جو ہئی بالکل قریب، خیمہ دے در توں تیمم واسطے مٹی گھن کے کون ٹرا ہئی؟ ایویں نہ سید زادہ؟ 4 سالاں دی دھی ٹری ہئی نا۔ قبر روشن ہووے بابے صابر حسین شاہ دی۔ بسم اللہ۔ بابے ہوݨاں پڑھدے ہن کہ بسم اللہ، بابے ہوݨاں پڑھدے ہن کہ بھاویں جاگیراں پئیاں ہوون، بھاویں جائیداداں پئیاں ہوون، بھاویں کوٹھیاں بنگلے مربعے پئے ہوون، لیکن آزما گھنائے وت وی دھیاں آلے ہوندے غریب ہن۔ ختم ہو ڳئی مجلس۔ بابا نبی دے بعد نبی دی دھی وی رل ڳئی۔ 36 شہراں دے وچ میݙے پیر علی دیاں دھیاں ہی رل ڳئیاں۔ لیکن اڄ تئیں نبی یا علی کوں کہیں غریب تاں نہیں آکھا۔ تے جیندی تساں پھوڑی وچھائی، اونکوں اڄ تئیں لوگ سݙیندن غریب حسین۔ جے توں رووݨا چاہندا ہے، میں پیو تے دھیاں دے مشترکہ ݙکھ پیا پڑھداں، پیو وی ہے غریب، دھیاں وی غریب ہن، رل کے مر ڳئیاں انہاں دے او نصیب ہن۔ بسم اللہ، بسم اللہ، ول پڑھنا، پیو وی ہے غریب، دھیاں وی غریب ہن، رل کے مر ڳئیاں انہاں دے او نصیب ہن۔ ہائے پیو وی ہے غریب، دھیاں وی غریب ہن، رل کے مر ڳئیاں انہاں دے او نصیب ہن۔ ہک بھرا دے پیر کج کے روندی رہ ڳئی، ݙوجھی پیو دے سینے کیتے لوندی رہ ڳئی، لوندی رہ ڳئی۔ تریجھی او ہے جیندا سارا گھر دا گھر لٹا ہے کربلا۔ سئیں تیݙا پرسہ قبول فرماوے، تیݙی نوکری بابا سائیاں دی بارگاہ وچ قبول ہووے۔ آخری دو ویݨ، عزادارو ضرباں چلدیاں پئیاں ہن۔ سیدزادہ راوی حمید ابن مسلم آہدے میں ݙٹھے حسین کوں بچاوݨ دی خاطر، حسین دی 4 سالہ دھی میدان وچ کہیں ویلے سڄے بھڄدی ہے، آہدے کہیں ویلے کھٻے بھڄدی ہے۔ آہدے جݙاں ٻچی دا کوئی ہور وس نہیں لڳا، شمر دے سامݨے آ کھڑی ہے، ٻچی رو رو کے کھڑی آہدی ہے، دھی دے ݙیہدے پیو کوں توں مریندیں ظالما، ترائے ݙیہاں دا پیاسا جام پاݨی دا پلا۔ رو گھن، رو گھن۔ بسم اللہ، بسم اللہ، ول پڑھی نا، دھی دے ݙیہدے پیو کوں توں مریندیں ظالما، ترائے ݙیہاں دا پیاسا جام پاݨی دا پلا۔ ہائے دھی دے ݙیہدے پیو کوں توں مریندیں ظالما، ترائے ݙیہاں دا پیاسا جام پاݨی دا پلا۔ پارا پارا ناطق قرآن ٻیٹھا، زخم ہن ہزار لہو لہان، لہو لہان ٻیٹھا۔ بعد پتراں دے ایں جڳ تے جیوݨا ہے کیا، حیا کرو۔ جے اجازت ݙیو تو بابا ہک ویݨ ہور کر ݙینداں۔ ختم ہو ڳئی مجلس۔ حمید آہدے جݙاں حسین دی دھی دا کوئی وس نہیں لڳا، آہدے حسین دی 4 سالہ دھی اوں پاسے بھڄ پئی ہے جتھاں فرات دے کنارے غازی دی لاش آئی۔ آہدے ٻچی آ کے چاچے دی لاش تے جھݨ پئی ہے، رو رو کے کھڑی آہدی ہے، چاچا غازی جیندا توں غلام بݨ کے رہے، ڳل اوندے تے خنجر چلدا کیویں ݙیہدا پئیں۔ ہائے۔